أهلا وسهلا بالجميع. في هذا الفيديو راح نتوسع أكثر في السيجنال سبيس ريبريزنتيشن اوف سيجنالز، وراح نحكي كمان عن الديزاين للأوبتيمم ريسيفر يوزنج ذا سيجنال سبيس كونسبت. فبنراجع ايش اللي حكيناه في الفيديو السابق. In the previous video we saw that if a signal space is characterized by two basis functions phi1 and phi2, and if we are given two signals, S1 and S2, then S1 and S2 can be expressed as, so this is the phi1 axis, this is the phi2 axis, and so the first signal is represented as a point in a two-dimensional space with coordinates S11, S12. The second signal, S2 of t, is characterized by two coefficients, S21 and S22. S11 is the projection of S1 on the phi1 axis. S12 is the projection of S1 on the S2 axis, on the phi2 axis. Same, S21 is the projection of S2 on the first axis. And S22 is the projection of the second signal on the second axis. هاي الريبرزنتيشن طبعا في الفيديو السابق شفنا كيف بنحسب الكوفيشنز، شفنا كيف بنوجد البيسز فانكشنز، وشفنا كيف بنوجد الانرجي للسيجنال بدلالة الكوفيشنز والديستانس بين السيجنالز بدلالة الكوفيشنز وامور تانية. بس الان بهمنا المعادلة الأولى اللي هي synthesis equation, which says that S1 of t is composed of S11 phi1 plus S12 phi2. بمعنى if we know the basis functions and the coefficients, then we can reconstruct the signal or synthesize the signal S1 of t. S2 of t is S21 phi1 plus S22 phi2. الآن البروجكشن أو الكوفيشنز Sij بتنعطى بهاي الإكواجن. It's the projection, each coefficient of a signal is the projection on the phi1 and phi2 axis. هاي هي الفكرة اللي بدنا الريسيفر بيشتغل عليها. إنه الريسيفر حتى يقدر يعمل ريسبشن مفروض إنه يستخرج الكوفيشنز ومن الريسيفد سيجنال. وطبعا زي ما بنحكي دائما انه البيسز فانكشن زي ما هي موجوده عند الترانسميتر ايضا موجوده ومعروفه لدى الريسيفر. So if the receiver is able to recover the coefficients Sij using two, then according to one the signals are completely known. This is of course true in the absence of noise. However, in the presence of noise, a random variable is added to each coefficient that makes the decision more involved. The objective of the receiver is to retrieve the coefficients Sij using two and to make a decision accordingly. So this is the key to designing the receiver of the optimum receiver. The receiver structure. Since each signal is characterized by two coefficients in the phi1 and phi2 plane, then we need two correlators that retrieve these coefficients at the receiver side. However, in the presence of noise, the received signal is the sum of the transmitted signal and the additive white Gaussian noise component. That is, R of t equals the transmitted signal Si of t plus the additive white Gaussian noise component. This is the first correlator. Here we have the incoming signal. We multiply it by the first basis function and then we integrate over the symbol duration. This is the output of the first correlator. التانية تضرب ال phi 2 of t is multiplied by the incoming signal and then integrated.
This is what we mean by the correlator. It's a multiplier followed by an integrator, a multiplier followed by an integrator. لكن في هالحالة multiplication we use the basis functions to perform the multiplication. نشوف الoperation أو إيش بنتوقع نشوف الoutput للcorrelator الأول والoutput للcorrelator الثاني بدون ما يكون في عندنا نويز. يعني بدنا نفترض الآن إنه ما في عندي نويز وبدي أفترض إنه السيجنال S1 هي اللي استقبلناها. فإحنا بدنا نفترض في البداية إنه استقبلنا S1 of T. هلأ S1 of T بتنضرب مع phi 1 فصار عندنا S1 phi 1 بعدين بيعمل integration ل S1 phi 1 فالانتجريشن ل S1 phi 1 over T بيعطيني S1 1 اللي هو الكوفيشنت لأول سيجنال. الآن نفس الشيء احنا استقبلنا S1 وضربناها في phi 2 فراح يعطينا S1 2. في ظل عدم وجود نويز الاكتوال اوتبوت للكوريليتر الاول لما تكون السيجنال الاولى جايه هو عباره عن S11 وهذا عباره عن S12. هلا اذا كانت السيجنال 2 هي اللي استقبلناها فبنضرب S2 في phi 1 فاحنا بنوجد البروجكشن ل S2 في اتجاه phi 1 فبيعطينا S21 ولما نضرب S2 مع phi 2 بيعطينا S22. فاذا هدول اللي شايفينهم الكوريليتر الأول والكوريليتر الثاني الوظيفة تبعتهم الأساسية هي استخراج الكوفيشنز S11, S12, S21, S22 للسيجنالز. فهذا هو الفكرة الأساسية. الآن بدنا نشوف لو في إن وجد عندنا نويز إيش رح يحصل. فإذا الآن إن وجد عندنا نويز لنفرض إنه الآن استقبلنا S1 of T فاللي راح ينتج من المالتيبليكيشن هو عبارة عن S1 plus W of T times phi 1 فبنعمل integration فأن الأوتبوت للكوريليتر الأول هو عبارة عن S1 of T plus W of T phi 1 فبيعطينا الكوفيشنت الأولى اللي هي S11 S11 والآن في عندي نتيجة وجود النويز الانتجريشن من 0 ل تي بي ل W of T في phi 1 هو عبارة عن Gaussian random variable with mean 0 and variance N0 over 2. على الكوريليتر الثاني نفس الشيء راح يعطيني الكومبوننت الثانية S1 2 زائد النويز كومبوننت اللي هي الاديتيف وايد جاوسيان نويز with mean 0 and variance n0 over 2. فاذا النتيجه الانتجريشن للسكند تيرم هو عباره عن الجاوسيان راندوم فاريبل with mean 0 variance n0 على 2 جاوسيان راندوم فاريبل with mean 0 variance n0 على 2 بس التوتال كوريليتر اوتبوت الان هو مكون من السيجنال كوفيشنت زائد النويز. هلا النويز جاوسيان فبنضيف لجاوسيان نويز كونستانت فاليو فالنتيجه من الترانسفورميشن اوف راندوم فاريبلز بنعرف انه اف وي اد ا كونستانت تو ا راندوم فاريبل كل اللي بيعمله الاضافه الكونستانت انه ات جاست شيفتس ذا مين اوف ذا راندوم فاريبل. ف الآن الأوتبوت للكوريليتر الأول is a Gaussian random variable نفس الديستريبيوشن للنويز نفس الفارينس اللي إله لكن الكوفيشنت أو المين فاليو صار بيعطينا القيمة SI1 والأوتبوت للكوريليتر الثاني أيضا Gaussian random variable إله مين SI2 وفارينس N0 على 2. فهيك الآن هذا هو المختصر للريسيفر. الآن هذا اليونت رح نشرحها فيما بعد بس بدنا نفهم في البداية ملخص
نقطتين. النقطة الأولى إنه في إذا ما كان في عندنا نويز فهذا الأوتبوت للكوروليتر هو عبارة عن السيجنال كوردينات في الأول في اتجاه فاي 1، هذا الكوردينات للسيجنال في اتجاه فاي 2. هلا في حالة وجود النويز الأوتبوت للكوروليتر الأول راح يكون نفس الكوفيشنت الأولاني في اتجاه فاي 1 زائد الجاوسيان نويز، ونفس الشيء الاوتبوت راح يكون راندوم فاريبل له مين اللي هو الكوفيشنت للسيجنال وله فاريانس ان 0 على تي. في هاي السلايد تقريبا بنعيد نفس الفكره اللي حكيناها على السلايد السابقه about the minimum probability of error receiver given the correlator outputs R1 and R2 اللي اتفقنا انهم جاوسيان راندوم فاريبلز and independent. We need to find the decision rule that minimizes the probability of error. الآن output للcorrelator الأول زي ما شفنا هو received signal plus noise times phi 1 integrated over the symbol duration، والoutput للcorrelator الثاني أيضا Gaussian random variable. فهاي هي خصائص الoutput للcorrelators: Gaussian random variable، Gaussian random variable with mean SI 1 بيعني انه في اتجاه الفاي 1، 2 بيعني انه في اتجاه الفاي 2، اس اي بيعني الانكمينج سيجنال، يعني اذا كانت الانكمينج سيجنال اس 1 فهي بتكون اس 1 1، هي بتكون اس 1 2. اذا كانت السيجنال 2 هي اللي واصله فبتكون عندنا اس 2 1 اس 2 2. الان الخاصيه الثانيه طبعا مش راح نثبتها انه we can verify that R1 and R2 are independent random variables. الآن بعد ما حسبنا R1 وحسبنا R2 الأوتبوت للكوروليترز مع وجود النويز بدنا نشوف شو لازم نعمل في R1 و R2 حتى نعرف ايش السيجنال اللي استقبلناها. احنا بدنا نتذكر انه الريسيفر ما عنده نسخة عن الترانسميتد سيجنال، ما بيعرف ايش اللي ارسل له اياه الترانسميتر، وبالتالي كل اللي متوفر عند الريسيفر هو R1 ومتوفر عنده R2، فبالتالي لازم ياخذ قرار بناء على الميجرمنتس R1 و R2. فشو لازم يعمل؟ هذا اللي بدنا نشرحه كمان شوية، انه كيف بتعامل R1 و R2 لحتى يعرف ايش السيجنال اللي ارسلت وياخذ القرار with minimum probability of error. خلينا نعمل شويه analysis. Let P1 and P2 be the probability of sending S1 and S2 respectively. Let R capital R1 and capital R2 be the decision region in the two-dimensional space corresponding to signal S1 and S2 respectively, such that if the pair of measurements, the output للcorrelators R1 and R2 belong to the first region, we decide S1, يعني digit 1. If R1 and R2 belong to capital R2, we decide S2. فهيك ال partitioning للobservation space، يعني الـ observation R1 و R2 هو عبارة عن Gaussian random variables، بمعنى انه القيم اللي بتاخدها R1 بتمتد من سالب infinity to infinity، القيم اللي بتاخدها R2 ايضا بتاخد قيم from minus infinity to infinity. And based on R1 and R2 we need to make a decision. So we partition the observation space into two regions, R1 and R2. R1 is the region corresponding to the first signal S1. R2 is the region corresponding to the second signal S2. The criterion, if the pair of measurements R1 and R2 fall into R2, we decide S2. And if the pair of measurements R1 and R2 fall into this region R1, we decide S1. So this is the partitioning of the observation space.
what is the probability of error? The probability of error is the probability of sending S1 and deciding S2. We send S1. However, due to noise, the pair of measurements, R1 and R2, fall into R2. We send S1, however, the pair of measurements fall into R2. Plus, the probability of sending S2 and deciding S1. We send S2, however, the pair of measurements, R1 and R2, fall into the region R1. ففي هالحالة يعني في عنا حالتين بنعمل فيهم ايرور. الحالة الأولى إن نبعت S2 ونقرر S1 أو نبعت S1 ونقرر S2. فبنيجي للحالة الأولى اللي هي probability of error. P1, this is the probability of transmitting S1, and this is the probability of deciding S2 given S1 is transmitted. يعني this is the integration over R2. We send S1, however, R1 and R2 fall into the region R2. So what is the probability that this signal falls into this region? هي عبارة عن الـ double integration over R2 لل joint density function of R1 and R2 assuming S1 is transmitted. This is the first probability plus the probability of transmitting S2. And if we transmit S2, then the probability of error is that the pair of measurements R1 and R2 fall into this region. وبالتالي we integrate over R1 للjoint density function of R1 and R2 assuming S2 is given, bi equal to 0. So this is the double integration. نيجي للintegrations مرة تانية بس بنبسطهم. بناخد الintegration الأولاني بضل مثل ما هو زي ما احنا شايفين ما بغير في الأولاني. خليني أجي للتاني. هلا التاني هو integration على R1. أنا بدي أوحد الintegrations بحيث إنه التنين يكونوا على R2. فبنعرف إنه R1 هو عبارة عن total sample space ناقص الintegration على R2. يعني الintegration على region R1 هو الintegration على كل sample space minus الانتجريشن على R2. فبنحط P2 بنغير الانتجريشن على R1 بنحطه لنفس الدنسيتي فانكشن minus الانتجريشن over R2 لهاي الدنسيتي فانكشن اللي هي given bi equal to 0. بنبسط الانتجريشن كمان شوية فبناخد PB ناخد PB بتساوي P2 هاي الانتجريشن على كل R بنحطها لوحدها integration over R وبعدين بنجمع الانتجريشن تبع R2 مع الانتجريشن الثاني تبع R2 بنحطهم داخل الانتجريشن فبيطلع عندي بيطلع عندنا الترم الاولاني اللي هو P1 موجب P1 في هاي الدنسيتي فانكشن F of R1 R2 given R1 R2 given bi equal 1 minus هذه بتاخذ minus sign f of r1 r2 given bi equal to 0 ف over r2 فبنشوف انه probability of error صارت هذا الانتجريشن over r زائد انتجريشن الثاني over r2. بدنا ننتبه انه هذا الانتجريشن يعني ما بيعتمد it's a constant لأنه integration over the entire sample space وبالتالي constant. فإحنا الأوبجكتيف تبعنا إنه بدنا نعمل minimization للprobability of error لأن هاي probability of error. كيف بنعمل minimization للprobability of error؟ بنقول التالي: إذا the pair of measurements R1 and R2 fall into R2
and this quantity is negative, يعني هاي الكمية أكبر من هاي الكمية. إذا كانت هاي الكمية أكبر من هاي الكمية الانتجريشن كلياته بيكون نيجاتيف، وبالتالي البروبابيليتي اوف ايرور بتكون الكمية الموجبة بنطرح منها كمية فبتصير أصغر. هلا لو العكس طبعا حصل، كيف بنعمل ماكسمايزيشن للبروبابيليتي اوف ايرور؟ إذا كانت هاي الكمية أكبر من الكمية الأولى فبنلاحظ إنه في عنا كمية موجبة بنضيف لها كمية موجبة فبتكبر البروبابيليتي اوف ايرور. لا، إحنا مش هذا اللي بدنا إياه. احنا بدنا نعمل assignment لR1 وR2 هاي القيم، بحيث انه هذا الترم اذا كانت R2 او اذا كانت هاي السيجنال حقيقة هي المرسلة، انه هذا الترم يكون negative وبالتالي probability of error تكون اقل. So the first term is a constant. This is a constant. So to minimize the probability of error, we assign to R2 all values of R1 and R2 that make the integrand negative, this negative. That is, we decide zero when P1 times the probability density function given 1 less than the second term P2 times F of R1 R2 given BI equal to zero. Otherwise, we decide 1 when فبنحكي شوية صغيرة عن الستركتشر للريسيفر أكتر، كيف بنقرر لصالح السيجنالز. طبعا احنا بنعرف اللايكليهود ريشيو تيست اللي شفناها على السلايد الأولى، اللي بتقول بنشكل الجوينت دنسيتي فانكشن بين R1 و R2 وبنقسمها لما تكون بي اي ايكوال 1، وبنقسمها على لما تكون الدنسيتي فانكشن لما نكون بي اي ايكوال تو 0، وبنقارنها بالنسبة للثريشولد. هلا بالنسبة للدنسيتي فانكشن، للجوينت دنسيتي فانكشن، احنا بنعرف انه الاوتبوت للكوريليتر الاول والاوتبوت للكوريليتر الثاني هو عبارة عن جاوسيان راندوم فاريبلز. طبعا مثلا اذا كنا بعتنا اس1 فالاوتبوت للكوريليتر الاولاني هو عبارة عن جاوسيان راندوم فاريبل with mean اس11 و variance N0 على 2، والاوتبوت للكوريليتر الثاني هو عبارة عن Gaussian random variable with mean S12 and variance N0 على 2. نفس الشيء إذا كنا السيجنال اللي هي بعتناها كانت S2، فالمين فاليو للكوريليتر الأولاني بيكون S21 والvariance N0 على 2، والاوتبوت للكوريليتر الثاني ايضا جاوسيان راندوم فاريبل وذ مين اس 22 وفاريانس ان 0 على 2. فاحنا بنعرف المارجنال دنسيتي فانكشنز لاس 1 ولاس 2. طبعا للمارجنال دنسيتي فانكشنز، فبما انه الاوتبوت للكوريليترز ار اندبندنت فالجوينت دنسيتي فانكشن هي عباره عن حاصل ضرب المارجنال دنسيتي فانكشنز. فكل اللي بنعمله إن بنيجي لهاي الجاوسيان دنسيتي فانكشنز assuming bi equal 1 assuming bi equal to 0، بنعوض المارجنال دنسيتي فانكشنز في الجوين دنسيتي فانكشن، بناخد اللوغاريثم وبنعمل سمبليفيكيشن فبيعطينا المعادلة التالية. الرول بتقول التالي باللحظة اللي بنحصل فيها على R1 وعلى R2 بنجري العملية الحسابية R1 minus S11 square plus R2 minus S12 square minus N0 ln P1، وأيضا بنحسب الكمية الثانية R1 minus S21 square plus R2 minus S21 square minus N0 ln P2. فإحنا بنحسب هدول الكميتين بناء على R1 و R2. الآن إذا كانت الكمية الأولى اللي هي given S1 أصغر من الكمية الثانية given S2 بنقرر لصالح السيجنال S1. إذا كانت الكمية اللي بتقابل S2 أصغر هي اللي بنقرر لصالح S2، وبالتالي هاي هي البروسيجر. بس بدي أذكركم إنه هاي هي معادلة الجاوسيان ديستريبيوشن، يعني لما نقول إنه هذا Gaussian distribution with mean S11 and variance N0 على 2،
بيعني انه الدنسيتي فانكشن تبعت ار1 هاي الاس11 بتكون بدل المين فاليو اس11 و 2 باي سيجما سكوير، وسيجما سكوير بنحط بدالها ان 0 على 2. لما بدنا نوجد الدنسيتي فانكشن لار2 بنحط الـ طبعا جيفن اس1 جيفن السيجما الاولى بنحط بدل ميو اس12 وبدل الفاريانس بنحط ان. فنقدر نعطي جيومتريك انتربريتيشن للمعادله بهذا الشكل. خلينا نشوف مره ثانيه ايش اللي حكيناه، انه الكوريليترز they compute the coefficients of the signals plus the noise. فالاوتبوت للكوريليتر الاول عباره عن جاوسيان راندوم فاريبل، ثاني جاوسيان راندوم فاريبل. طبعا المين الفاريانس ثابت ان 0 على 2، لكن المين بتاثر ايش الهايبوثيسز اللي عندنا. فشفنا هاي المعادله اللي بتقول التالي، حتى بناء على ار1 وار2 شو اللي بنعمله؟ نعمل التالي، بنحسب الكمية R1 minus SY1 square plus R2 minus SI2 square. خلينا نشوف جرافيك لهاي المعادلة لما تكون S1 اللي بعتناها. هاي النقطة اللي إلها كوردينات R1 و R2. هلا بنحسب R1 minus S11 square plus R2 minus S12 square. يعني بنحسب المسافة، نحسب المسافة بين الريسيفد فيكتور وما بين السيجنال. اوكي، هاي هي الكمية، بنطرح منها N0 لين P1. اوكي، بعدين بنيجي للسيجنال الثانية، بنحسب R1 minus S21 square plus R2 minus S22 square. نيجي للسيجنال لنفس الريسيفد بوينتس، وبنوجد قديش احنا بعاد عن السيجنال الثانية. هاي المسافة اللي هي الديستانس بين الريسيفد اوبزرفيشن وما بين الكوردينات للسيجنال. هاي الكمية الثانية بنطرح منها N0 لين P1. فاحنا بنحسب المسافة الأولى، نطرح منها ال N0 لين P1، نيجي للمسافة الثانية نطرح منها لين P1، وبنختار الأصغر. يعني بنختار اللي بتعطينا القيمة الأقرب للسيجنال. إذا كانت الآن P1 و P2 إلهم نفس البروبابيليتي، إذا P1 و P2 التنتين إلهم نفس البروبابيليتي، فاللي بنعمله إشي أبسط كتير من هيك. كل اللي بنعمله إنه بنيجي للأوتبوت للكوريليترز، بنوجد قديش الريسيفد بوينت بعيدة عن الكوردينات للسيجنال الأولى، قديش النقطة الثانية بعيدة عن السيجنال الثانية، وبنختار السيجنال الأقرب للريسيفر. فهيك عمل البارتيشننج بتم. هلا بنيجي بالنهاية للبروبابيليتي اوف ايرور. كيف بنحسب البروبابيليتي اوف ايرور؟ عندنا الكوردينات للسيجنال الأولى، عندنا الكوردينات للسيجنال الثانية، وبالتالي احنا بنعرف الديستانس بيناتهم، وبالتالي البروبابيليتي اوف ايرور راح تكون سيمبلي تساوي Q للجذر التربيعي أو للدستانس على 2 في جذر N0 اللي اشتقيناها سابقا. هلأ هاي هي الأوبريشن اللي بيشتغل عليها الريسيفر. طبعا بس بدي أحكي إنه في عندها كمان طريقة تانية بنعمل فيها implementation للريسيفر بدلالة الماتشد فلتر، إنه كمان بنقدر نستعيد عن الكوريليتر اللي هو الملتيبلاير والإنتجريتر بماتشد فلتر. ماتشد بس ماتشد لمين؟ ماتش للفيرست بيسز فانكشن، والاوبتيمم فلتر او الماتش فلتر الثاني بيكون ماتش للسكند بيسز فانكشن. فهيك بنكون حكينا او وضحنا اكثر كيف الريسيفر. بالاخير بحب اذكركم بالمعادله تبعت البروبابيليتي اوف ايرور، انه باللحظه اللي بنقدر نحسب فيها الديستانس بين تو سيجنالز باستخدام السيجنال سبيس كوفيشنز، فمباشره بنقدر نوجد الاوبتيمم بروبابيليتي اوف ايرور اللي هي الكيو فانكشن للجذر التربيعي ل اس1 ماينس اس2 سكوير ديفايدد باي 2 ان 0 اور كيو اوف دي 1 2 ديفايدد باي سكوير روت اوف 2 ان 0. ف يعني بالاضافه الان اللي شفناه
إنه إذا بنعمل optimum partitioning لل observation space بالطريقة اللي شرحناها، فال probability of error أو ال best probability of error اللي راح يعملها الريسيفر راح تكون بناء على هاي المعادلة. So this is the best way, this is the best value for the probability of error corresponding to the best partitioning of the observation space.